ازي ملأخت زي نتجارو إيو تجراي تسوعنا الله تجراي تدلينا الله حدش نجار كنفتن داقم كنهانسا إدن إد تتحزنا خنلعل حاف كنبلا نابتناي قدم براخا كنديبا تجراي تدلينا الله أحواتي كزارب سمعني اوه تجارو أحواتي صني لكم أدمسوني اوه أفتنا علنا أفتنا سراح يلن تسفا يلن قسانت يلن رهوا يلن جن كوجحيو كرهويو تحزي زيلو خنفتروينا اتي دس زيبل كنزلوينا اتي دس زبلنا اتي بهجنا كنفتروينا كنبروينا اوه بعلنا نما نم كي تصبنا اتي ندليو كنفلطو دحر مفلاطنا ون كنهانصو نام بحبار كنفترو اوه بعلنا نما نم كي تصبنا اتي ندليو نفلطو نام بحبار نهنصو بحبار نفترو اتي زين دوليون نفلطو بحبار دما نوجدو نحبر إدنيد نتحاز كشاب شعوجن نتصمم اوه نتصمم سننا نخيسنا تزمت بروح جزي تزمت رهوا نحسبنا نتصمم سننا ننكس نتصمم كما يعلكم እንኳዕ ደህና መጻኹም እዚ ሳክሰስ ሰሚናር እዩ ሳክሰስ ሰሚናር ብሳክሰስ ናይ ህይወት ክህሎት ዝዳሎ ሰሚናር እንትኾን ኣብ ህይወትና ዝጠቕሙ ጥበባትን ክእለታትን ብመልክዕ ስልጠና እንህበሉ ሰሙናዊ ሰሚናር እዩ ተመሳሳሊ እውን ብሳክሰስ ሰሚናር ዝዳሎ ብሳክሰስ ናይ ህይወት ክህሎት መሰልጠን ማእኸል ዝዳሎ ሰሙናዊ ሰሚናር እንትኾን ካብ 2012 ጀሚሩ ካብ 2013 ጀሚሩ ናይ ነፃ ስልጠናታት ንሃብናሉ ዝመጻና ሰሙናዊ ሰሚናር እዩ ሎሙ እውን ተራኺብናሉ ዘለና ኣብቲ ሰሚናር እዚ ተሳተፍቲ ኮይና ህይወትና ቀይሩ ዝኽእሉ ጥበባትን ክእለታትን ክንረኽበሉ ኢና ብዝብል ኢና እቲ መድረኽ እዚ ነዳልዎ ከም ሳክሰስ ናይ ህይወት ክእለት መሰልጠን ማእኸል ታይ ዝብል مريح قال لنا تجراي نمبار متشوت مقبار زبل مريح قال لنا سعوت نمقبار ون أو خلت زرفي إنا نسرح تحدى أو حوية عبية سن البنا تخال أيضا ما أو حوية عبية إيكونومي إنا نسرح تمساسالي أو زيومون كاو خلتشحن 10 سلستين جميرو استفلا علي من قصاصاتنا جورنا متيناينا نعملت نمرأي تدلينا كم أو حوية عبية سن البنا ساكسس سمينار إلنا كاقلتشحن 10 سلستين جميرو ناي نصا سلطناتات نهابنا مصيناينا بفلاي خا او هيوتنا كتقوم زخولو طبباتن خيلتاتن نهابنا مصيناينا بتمساسالو ون دق سبات عقمم كوصلهم زخولو طبباتن خيلتاتن نهابنا مصيناينا تمساسالي اب حويتن عبيتن ايكونومي دما استفلالي تكالات بمسرات تمساسالو ون حوراوي عقمي بمدمر استفلالي زيغاتات تطقامي ام مغبار بايكونومي ون تربحتي ام مغبار ناسرحنا مصيناينا زيوم ون كم تكال زمسرتنا يوم تكالات مسريتنا ون عوي درجه زوصحنا يوم تكالات لو نابنت نمراي كم وحس ريل استيت مسريتنا نمحبرسب منبري ابايتي زفتح تكال غيرناينا تمساسالو ون مداي موزون فتران وددر مناسي عقمم خلوتهم مويኦም زوصلو بايتا فطيرنا نابزل على درجه بإثيوبيا درجه ون تشلمت زخونلو مدرخ فطيرناينا تمساسالي حزون صقم تግራይ بزوم تكالات زياتهم كفتحي خولي بزحات صقمات اللونا صقمات بزفتحنا قطر دما صقمات فتحن ترفي سوسوات تكالات خنبزح لنا تمساسالي ون تግራዋይ ካብቲ حزب ጽሕዎ ዘሎ استفلالي نايسنال بونان نا ايكونومي وصعاتات كنوصلنا بزبل ون ساكسس انترناشنال تريد اند لوجيستكس ون مسريتنا حزي اب تطايشو اوريدي بعلي اب سراحيو زركب اب سراح منقسقاسي زركب تمساسالو ون حزي كارنتلي صقم تግራይ ታዩ ይልና ተሐስብተ ለና ናይ ትራንስፖርት صقمات አሎ بزبل ادوليس ترانسبورت زبل قمت بإلكتريك زሰርሐስ قدم باس سلام باس واليا باس ምናምን እንፈልጠን
ንሰን ንምትካ ኢልና በኤሌክትሪክ ዝሰርሓ ካብዚ ኣገረ ቋራጭ ካብ መቐለ ኣዲስ ኣበባ ካብ መቐለ ናብ ዝተፈላለዩ ክፍለ ሃገራት ክሰርሕ ዝኽእል ትካል እውን መስሪትና ምንቅስቃስ ኢና ዘለና እዚኦም እዩ ሳክሰስ እናሰርሐ ነይሩ ኣካል እዚ እውን ሎማዓንቲ ብፍላይ ኣብዚ ሕዚ ከም ትግራይ ደረጃ ብዝተፈላለዩ መልክዓት ተሃሲና ኢና ዘለና ንተሃሰያ እዚ ከዓ ኣብ ስነ ልቦናን ናብ ኣረኣያን ለውጢ እንድሕር ሰሪሕና ኢና ብኩለ መዳይ ለውጢ ክነምፅእ ንኽእል ብዝብል እምነት ሳክሰስ ሰሚናር ኣዳሊና ብነፃ ስልጠናታት እናሃብና ኢና ንመናእሰይ ክርብሕሉ ዝኽእሉ ሰባት እንጠቕላላ እውን ንማሕበረሰብ ካብዚ ሓሊፉ እውን ብቴሌቪዥን ክሓልፍ ኣለዎ ብዝብል ምስ ቲቢኤስ ቴሌቪዥን ብምውዓል ኣብ ኣየር ምውዓል ኣብ ኣየር ረውዒልናዮ ኢና እዚኦም እውን ብኣካል ክመፁ ዘይኽእሉ ተመሳሳሊ እውን ብዝተፈላለዩ ፀገማት ኣብዚ ክርከቡን ዘይኽእሉ ብኣየር ክከታተሉና ይኽእሉ እዮም ወይ ከዓ ኣብ ቴሌቪዥን ክከታተሉና ይኽእሉ እዮም ተመሳሳሊ ከም ትቅድም ኢለ ዝገለጽኽዎ ሎማዓንቲ ተረኺብናሉ ዘለና ሳክሰስ ሰሚናር እዩ ሳክሰስ ሰሚናር The Power of Belief ልብል ርእሲ ብሓውና ተወልደ መብራህቱ እዩ ክወሃበና ሎማዓንቲ ቀድሚ ኢላው ተውየ ምኻደ ግን ብዛዕባ ተውየ ዝተወሰነ ክብል ምክንያቱ እቶም ክፀርሖም ነበርኩ ትካላት ካብ ሓሳቦም ጀሚሩ ካብ ሕልሞም ጀሚሩ ክሳብ መፈጸምቶኦም ኣብ ቀድሚት ኮይኑ ዝመርሕ ዘሎ ሓውና ተወልደ መብራህቱ ስለ ዝኾነ እቶም ትካላት እዚኣቶም ድማ ካብ ውልቀ ሰባት ሓሊፎም እውን ንትግራይ ንማሕበረሰብ ትግራይ ዝረብሑ ዘለው ትካላት ንመናእሰይ ትግራይ ብፍላይ ውድድር መዳይ ውድድር ምህዞን ፈጠራን ብጣዕሚ ስፔስ ዝፈጥር ዘሎ ስለ ዝኾነ ኣብ ዋሕስ ሪል ስቴት መስራትን ቦርድ ዳይሬክተርን እዩ ተመሳሳሊ እውን ናይ ሳክሰስ ህይወት ክህሎት መሰልጠን ማእኸል እውን መስራትን ስራሕ መካየድን እዩ መዳይ ምህዞን ፈጠራን ውድድር እውን መስራትን ቦርድ ዳይሬክተርን እዩ ተመሳሳሊ ሳክሰስ ኢንተርናሽናል ትሬድ ኤንድ ሎጂስቲክስ እውን መስራቲ እዩ ተመሳሳሊ አዶሊስ ትራንስፖርት እውን መስራቲ እዩ ናይዚኦም ትካላት መስራቲ ዝኾነ ለማዓንቲ ንዝኣመነሎም ሕልምታት ከመይ ኣቺቭ ከም ዝገበሮም እምነት ከዓ ክንደየናይ ሓይሊ ከም ዘለዎ ዝብል ብጣዕሚ ደስ ብዝብል አንደበት ኩሉ ግዜ ንፈልጦ ብጣዕሚ ደስ ብዝብል ብተግባር ዝተፈተነ ልምድታት ክእለታት ጥበባት ይዝበና ለማዓንቲ ናይ እምነት ሓይሊ ብዝብል ርእሲ ሓውና ተወልደ መብራህቱ ክበና እዩ ቀድሚ ተወልደ ምምጽኡ ግን ሓደ ግዜ ኣብ ከምዚኦም ዓይነታት ብጣዕሚ ኢንቨስት ዝገብረሎም ኣነ እውን ይገርመኒ እዩ ማለት ብነፃ ካብ 2013 ምንም ኣታው ዘይብሉ ሳክሰስ ናይ ህይወት ክህሎትስ ዛ ሕዚ ነዳልያ ኣለናስ ልዕሊ 50,000 ወፃእታት ተገይሩዋ እያ ትዳሎ زيات أو خلت سومن أو ورحي نوصل أيو بتعمي إنفست الجورولنا حد جزء أو خمسة يوم أبتبعت منامن مورالي وحد جزء أنت الجورمو مك قبلنا نجمع رامو سون للو من تفسس قبلنا مورال نهاون يوعلكم كم يكنيهم እግዚአብሔር ይመስገን በሰላም ተራኸብና አብዚ ባካል ብምርካብ ከምውን አብዚ ዘዘለኹም ወኾይንኩም ብዝተፈላለየ ናይ ሚዲያ መማረፂ እዚ ፕሮግራም እዚ ተከታተሉ ዘለኹም ክብራትን ክብራን ሰላምታ ንዓኻትኩም ይኹን ስለ ተራኸብና ኣዚ ሕጉስየ እዚ መድረኽ እዚ ሳክሰስ ሰሚናር እዩ ካብ 2013 ጀሚሩ በብግዚኡ ከምዚ ዝቀፀለ ሰሚናር እዩ ዋና ዓላምኡ ንሕና ደቂ ሰባት ኣብ ህይወትና ክንዕውቶ ንንደል ነገር ዝሕግዙና ጠባትን ክእለታትን እንስልጥነሉ እንለማመደሉ ኣብ ህይወትና ንደልዮም ነገራት ንምዕዋት ዓቅም እንፈጥረሉ ሰሚናር እዩ ስለዚ ኣብዚ ርእሲ እዚ ኣብዚ ሓለፉ ሰሙናት ብዝተፈላለዩ ጉዳያት ተስልጠናና ኸይድናዮ መጽናዕና ትዝክሩ ተኾንኩም ናይ መጨረሻ ምሳይ ተራኸብናሉ ሰሚናር ክንዕውቶ እንደለ ነገር ከመገርና ንፈሊ ተዛዓበ ባህግና ከመገርና ነጽርና ንፈልጦ ብዙሓት ድሌታት እዮም ዘለውና ብዙሓት ባህግታት ኣለውና ቶም ባህግታት ካብ ከባቢና ናና ዝድፉ ድሌታት ኮን ይኽእል እዮም ካብ ውሽጥና ብትክክል ናትና ዝኾኑ ድሌታት እውን ኮን ይኽእል እዮም ስለዚ ንሱ ከመገርና ነጽርና ለይትን ትንህርስ ንሓስቦ ቀትርን ትንልዓል ድማ ንጎየሉ ዋጋ ንኸፍለሉ ሕልሚ ከመገርና ነቅምጥ ኣብ ዝብል ተማይጥና ነርና حكيدي تذكروا ده سلازو زي زلنا خلنا خنعوت ندل نصر زخانة من شمكا أنت نبهال شمنا سجأ مجأ خيفلنا خمن ناجر خلو تهي حلمها
أبن بحالو لجزء سجا مجا كيبلنا إننا جور حلم لنا علنا ديبنا يبلنا نتولسكي حلمي يبلين بيزوي يبلين كو حدا كلاريتي يبلين حدا كلاريتي توانا تشجر دناي مقبار زي بالكا خمزة لك مخاني تشجر أوكي عند قال الله يهوني بزح حساب زدولي زي عوت زدوليوس لزي فلت يوم زبهلا بهلا له أنا بتعمي شيرز جورو بزح حساب زدولي زي عوت تايس لزخوني اسكت بحده بزح حساب زدولي زي عوت زدوليو سلزي فلت يوم دليتات هلونا بزحات دليتات جن مسكونات زكاير دليتات يوم أنا أشتينا تركم كام دليتات يوم كونتات تغير كأنا أزتفو دليتات يوم اتخونتات كرمت من تزخون حاجة من تخونه مسانا زخون دليت نتصيركا لايف تايم زخون دليت مقامات بزحك اللي ليكونه ذا سوايو خم أجندة خم توبيك غيرنا أبز حلف الجزء وقعنا له لما أنتي كل زوجي زلسب زسأريه ميخون زي زسأريه أبيوتو كعوته زدلي بولد زخونه دريم الله بولد زخونه حلم الله ويلي إزام كاوينا هنقصل نخل نسو كم يجرنا أنا كنعوته خم نخل نأمن كم يجرنا أنا حيل إمنت تحلمنا سوريا لازم مجوار نتكلم نايلو ما عند توبيك ناي سلازي حلم نحر زيلو نايلو ما عند توبيك ترجمة يكلون مالتي تنام جمرتها نجار كافتم بزحات دليتاتنا تزولت ميزان زوس الدليت أنا تصيرنا فلتهم كلنينا سلعوات انتنوجع سلعوات بزحات سبات استفلا لا ترجم هيوم تزار يوم أما بزحات زرخوكو أنا ونسمع معلوم عوات مالت أبكندي هيوت كاز مزن باقي نمعوات زقبر وعزيو كندم انت هاي زمزن كندم تايز مزن كندي هيوت زمزن هيوت كات صح حمته تكون موداتا اور 5 عامت 6 عامت نقدميت من تهليكا بقى زيس ولا هيوت ني موداتا يكون بقى هيوت نا هيوت انفستمنت تغورو لتغل باقي مالتي تحلم نبلا زلنا كندنا هيوت كا مول انفستمنت ميزان زلو دليت أنا تصير كقميت كادوي لو ما أنت يقمتنا مالت صباح يهلينا مالت أيكونا تخانا تصبح بودرجان هيوتي إنفستمنت واجز اللو حلمي أنا تصير قميت الله خدوي أنت قميتنا تصبق نص خمي غيرنا نأمنه خمي غيرنا ريالايز زخون له نمرح زورد العدل نفتر لو ما أنت خرينا تزي قميتنا لو ما أنت نوري خرينا جن تمليسنا حلمنا حنا قمتنا يسمع معنا دي all right so the power of belief مجمرتها كاب كونسبتو خنرادا يغبا تلميدي انا هنا خبز جبر جميره زقالزي اب هيوتي طفي يفلط ازي ساكسس سيمينار حلمنا تግራይ ንምንባር ምቹቲ ምግባር እዩ እዚ حلمنا زي نخعوت بفولي أب حويتن عبيتن سنلبونان إيكونومن نسرح أب حويتن عبيتن سنلبونان إيكونومن تجارو لوت إن ممسع استفال عليو نهنسات عوتيوت زحجزنا تباتن لمدتاتن نسلتن نايودما نلمامد عقمتاتنا نردع بهجتاتنا ننصر ندلي هيوت ديزاين نجبر زي هيوت زي نمهنات دما بحوار نلمامد تمكرتاتن تباتن عود هيوت بحبار نمعبل بالساينسم بزح غزي يبحال بهايمانوتاو غدايم يبحال ግን ሚስ ኮንሰፕት ገይረዮ بتخكل يتردى أخوان most important له دمو كمي جيرئيه تباور نسو ناتيك جورز خيل انت أمينكا انباتات كتنقص أستخيلها انت أمينكا كل نجر
كتساق تخيلها جن أنت أمينك جن أنت أمينك تاي أزي تمهرنا كم يجرك تأمن كم يجرك تأمن نمتى أنا زي تمهرنا توم أنت أمينك تعقوتها تأمينك تعوتها زولنا سبات كميك من كم زخلون أي تردامن ومدمات مشترى وخمزلو سينس هاي جوروان مالتي سلازلو ما عندي كمي امنتنا أب حلمتها معوات باور اللو كمي كامنت بيلد خنجبر نخل زول نقدر نوقعنا سلازي امنت انتهي مالتي خابزول كنوقعنا كم زي ايديا زي خنقاير نخلينا قلنا علينا نحتت امنت انتهي مالتي ريل انتهي مالتي امنت سلازي خونا منفساو امنت يكوننا نوقع زلنا أوشتخا سلو زلو باتر أوشتخا سلو زلو بعلخا ديفلوب زغور كايم حقتات أوشتخا سلو زلو نهيوت تهولو ترقوم ننقرات تمزنولو ميزان ننقرات تردولو رديت إنا نوقع زلنا and تو انتنول كابي كموت زلون كرئينا سلازي the best قلاس أي كوين زرخوكو امنت مالت أوشتخا زلو زتقبل خي حساب مالتي أوش تخازله already زتقبل خي حساب تخكل خوني خل زي خون لي خل ما بقى خليك يا خل زي خليك عليه خل بستفلا لي قطع مجن أوش تخا سيف زجبر كيو حساب له خون ستاتمنت له استترقم حسابات له أوش تخا consciously unconsciously سيف زتجبروا حسابات له نساتهم يوم تي إمنة النولم زلنا حد سبنا يوعل زخون الرينج له تايك عوتي خل تايك عوتي خل تايك دفري خل تايك فرحي خل أمن تاي دفاريو أمن تاي فرحيو تاي عقمتها تمعبي لي إذا حسب تاي قدلتها تلوني اللي إذا حسب تاي كأليو اللي إذا أمن تاي كألني اللي إذا أمن this all ideas أوشتنا إذا تقبلنا يوم حسابات إنا لو ما عندي إمنات إلنا خنوقع من نخل إمنات إلنا منشن كنقورة من نخل سلذي belief is an accepted idea that the mind treats as a truth كم حق إذا تقبلنا يوم حسابات قلت هاي خوني حق خوني يخلو ليك خوني له يخلو وشتنا قلت كم يتقبلوهم كم حقي أبانا حقيهم even though consciously justify تقبر كتوقع خلها تخكل دي أي تخكلنا identify تقورة تخليها قلت still programmed زخونة save زخونة data سلوزلو ولا consciously everything is possible كبلي خلي بزحسن really نبتكبر كتأتو خلها قن this is possible and this is not possible زبل pattern الله وشتو زيت إمنة إنه لزلنا سلازي كم تزول قوة إمنة كنقول كلنا already أبحد حدنا سيفز قبرنا يو حساب كم حق وصلنا يو حساب ده أمبر حقي أيقونن جن كاوي متيو it's simply something the mind has accepted repeatedly بزحك زي تايدنا نقولنا subconscious mind أينا أي حقي أينا أي حسد أينا أي لوم زخون أينا أي دحر عمت زخون identify مقبار أي خير سلازي زخونو استدقاقهم حسابات أمرها خفيت كسمع خيام حسابات save مخانم أي غرن أبي أب subconscious mind that's why it may be fact خوني خير ليك خون ليك إليو مخنات subconscious mind save غير وزلا subconscious دمو is it true or false identify نايم مقبار عقمي يبل زي identify نايم مقبار عقم زلو منيو conscious mind يو and زي save كنقبر كلنا دمو conscious mind تنكار عين بر conscious mind بهالنجار develop هاي جبرنا even though develop غيرنا nowadays
ኮንሽስ ማይንድ አይኮና ይንጥቀም ታይና እንጥቀም ትሴብ ዝኾነ ፓተርን ኢና ንዓና ድራይቭ ንክገብረና ንገብር ታይዲ ዝብል ትጽናዓት ካብ ናይ ዓለምና ህዝብታት እቶም ሓደ ሚእታዊ ጥራሕ ይሓስቡ ታይ ማለት እዩ ፓራዳይሞም እምነቶም ኣብ ሳብኮንሽስ ማይንድ ሴቭ ዝኾኑ ሕግታት ሕድግ ገቢሎም ኮንሽስሊ ነገራት ኢቫሉዌት ክገብሩ ኮንሽስሊ ነገራት ክሪኤት ክገብሩ ይምክሩ ታይ ዝሎም 3% ድማ አለው ኮንፊውዝድ ዝኾኑ ላይክ ዝሓስቡ ዝመስሉ ዝምክሩ the rest 96% ካብ ምሕሳብ ሞት ይቀሎም من يحسولهم مالتي بروجرام بارادايم يحسولهم أفت بارادايم وش تمنى له أمنت له so ناتنا أمنتات كابي مسيوم منش أم كنفلتهم كنكلنا خلك يروم من حركينا ناتنا أمنتات ناتنا يكون بحصير بجلس تفلتوا زقبا أنا ودايت النال كاتم كحل زلخ مننت ناتك يكون من على حزي لب مسجبرنا نحنصو نسعرو لزلنا مننت انت هاليو ويارجلات تزي كوين جن عاوزني كاركترنا كله انا بعلي حمشت عم تحلفني اخوز بروجرام زي ستيل ناتي زخونو نجرات وحداتيهم زي بروجرام زي زدال وزلخو نعخاتكم نمسلطان يكونن ناتي زخونو نجرات نمطراي ناتي زخون امنتات نمتكاليو ويراس تولد ناتي امنتات يكونكون تشكي مزور زلخو ناتي فاكتس بروفز جوركوم انا صيرس تلمامدكوم ايكونكون حيزه زور زلخو ناي مندا ناي محبرسب بدب سينس نغورو ناي محبرسب كا سرح وصيتيها عند محبرسبنا دمو نو فلطو كاينت محبرسب يزلنا انتندلي تግራይ ልዕልና ንራገም እንተንደሊ ኢትዮጵያ ልዕልና ንራገም ግን አነ ትግራይ አምናይ ትግራይ ትምህርት ቤት የተመሄረ ትግራው የቦዶ የማዕውየምኒ ተጋሩ ሕዋት የማዕውየምኒ ተጋሩ መምህራን የመምህሮምኒ every aspect of myself ኣብ ትግራይ ዝተሃነጸ ትግራይ ውሽጥ ያሉ maybe ምስ ብዙሕ ነገር ሚክስ ስለዝኸውን ካብ ሶሳይቲ ዝእክቦ እምነት مسوقودنا يزنبر زخون سم معرلك خون يخليه مخناتهم حسابات برنامجات نوشت اي 7 تقبر مس كونديشناي مس كونتاتاي مس تفلاليو هلو كونتاتاي نا معرر خسلز وسدو انا بليعه انت مكر تحدد ما طميو انت مكر نتمخر نوسدلو منقد استفلالي خون يخليه كلاتنا اب تግራይ እንድሕር ተሃኒጽና ንምታይ ዳ ተፈላሊና ዝብል ሕቶ ክመጽ ስለ ዝኽእል እዩ ምክንያቱ ዝተፈላልዩ ሲቹዌሽን ኣብ ህይወትና ፌስ እናገሩ አፍቶም ሲቹዌሽን ደሞ ነገራት ንቅበለሉ ፓተር ይፈላል ስለ ዝነበረ ኩላትና ሓደ ኮይና ይተሃነጽና ትሶርስ ተሃነጽናሉ ሶርስ ግን ተመሳሳሊ እዩ ሲንስ ኣብ ሓደ አካባቢ ስለ ዝዓበና ምክንያቱ እምነቱ እዚ ካብ ከባቢና ሁሉ አስተዋጽኦ ገይርና እዩ تنصلهم تنفتهم تبزح جزء مسؤول حلفنا لهم توحد جزء زرخونا يوم ما تنصلوا خفلا ليه لكن everyone impact جيرنا تشكيم كايو تزور زلخا امنة ردئتن يبلا له ناي كبابي خايو ابز قداي زو تحجز نزدلي ازز زارو زلخو نت دبلوماسي حزي يكونن نت ديجري زي حزي يكونن نت ماسترز بي اتش دي زي حزي يكونن for everyone خياتو من تنهنص ديجري نبره تنهنص دبلوماي نبره تنهنص بي اتش دي نبره اوريدي تهانيصنا بدحري بي اتش دي مصي بدحري ماسترز مصيو superior knowledge inferior results leads to frustration and confusion مراتنا تعزوهم كلهم بزح فلطت الله ابيوتهم زلوط وصيت يلن تاي مالتي بروجرامهم يتغيرن نغرات زمزللو منجد يتغيرن how to program their mind ما نما يتمهر
حزينا سيرش نقبر زلنا يوتيوب حزينا سيرش نقبر زلنا استفلالي دوكيومنتس no one in our university بزعوا بارادايم ناتمهاري يمص ስለዚህ ብዙሕ ፍልጠት የጠራቀም ግን በመንታይ ይጥቀመሉ ትፍልጠት ንሱ بزصنح ፕሮግራም بزتفلالي ናይ ቢዝነስ መማረጽ بزتفلالي አካላት ኮሚኒኬት ይገብር ብጣዕሚ ጥሉቕ ዝኾነ ፍልጠት ኣለዎም ኣብ ዝተፈላልይ ዓውዲ ንሱና ብንጀራ ምቕያር ዘይካሉ ብዙሓት ምሁራን ይፈልጥ ንምንታይ ክትሰርሕ ተኾንካ ገንዘብ መጀመርያ ክትሕዘለካ ክትሰርሕ ተኾንካ ከምዚ ክፍጠረሎ ዝብል ፕሮግራም ቀዲሞኦም ተፈጢሩ እዩ ስለዚ ብዙሕ ተማሂሮም ሪሶርስ ተጠራቂሞም ብዙሕ ፍልጠት ግን how to utilize it አይተማሃሪ ፕሮግራሙም ከመይ ፕሮግራም ክገብሩ ከም ዝኽእሉ አይተማሃሪ ስለዚ አውዚ ዘለና ኩልና ኾነ ካብዚ ወፃእ ዘለው ተጋሩ ብምልኦም ተጋሩ መንነት ይዘለዎም ማሕበረሰብ ይሃኒጽዎም ቦፈራም ተሰሪሖም ኪድ ትምህርት ረፊድካ ኢላብ ገዛ ዝኾነ አካል ጽፍዕ ይሰደካ ተመለስና ይዳን ኾይሎም መንገድ ውን ጽፍዕካ everyone ይዱና ሰደደልና ኢና ተሃኒጽና ስለዚ ብኾምዚ ተጠራቂሙ ዝተሃነጸ መንነት تحزز هيوتنا نهان صلنا نايغلينا خم نايغلينا زخونه كومباراتيفلي زحشه خون يخيل ግን ትንደል ህይወት ዲና ነብር ዘለና ዝብል ሕቶ ሓተት ከለሁ አይመስለን እንደል ህይወት ዲና ነብር ዘለና ዲና እንደል ህይወት ዲና ነብር ዘለና ተዘይ ኮይኑ ህይወትና ካብ እምነትና እዩ ዝቅዳሕ ዘሎ እምነትና ደሞ ሪቫይዝ ክንገብር የግድደና እምነትና ሪቫይዝ ክንገብር እንድሕር ኮይና አነ ስለ ሃይማኖታው እምነትና ስለ ስፒሪቹዋል ኢሼ ኮንኩ ዘውግዕ ዘለኹ ንነገራት ስለ ንሪኤሉ መነጽር ነገራት ስለ ንመዝነሉ ሚዛን የዘውግዕ ዘለኹ አውዚ ከይዋቃና ኦኬ ስለ ዕቤት ስለ ለውጥ ዘለና እምነት ስለ ስራሕ حدش ነገር ስለ ምፍጣር እሱ ስለ ምዕዋት ትራንስፎርም ስለ ምግባር ትብህጎ ህይወት ስለ ምህናጽ ዘለና እምነት የዘውግዕ ዘለኹ ስለዚህ ሕዝ ዘለና እምነት ካብ ማሕበረሰብና ዝተጠራቀመ እምነት እዩ አነ ትውለሉ መንነት የለይ ናይ ማንንም ይኻ you have to recognize this ጎረቤትካ ገዛኻ ዘሎ መምህርካ ዓርክኻ ኩነታት ወዘተረፈት አኪዮም ዘሃነጹኻ ኢኻ ዝእምነት ንሱ ኣብቲ ሕዝ ዘለኻዮ ውጽኢት ይብካሎ ዝሕዝ ዘሎ ውጽኢት ድማ ከምዘይ ይሕጉሰና ተረዳዲና ኣለና ዝሕዝ ዘሎ ውጽኢት ተዘይ ይሕጉሰና ሓድሽ ነገር ንሞክር at least ካሊ ዘይ ይሕጉስ ውጽኢት ንኽረክብ ንኽእል አሁን አይዲ ካሊ ታይመጽ ሕዝ ዘሎ ህይወት ተዘይ ይሕጉስካ just try ካሊ ዘይ ይሕጉስ ውጽኢት ዋላ ረኸብ ግን ኤክስፒሪየንስ ትውስኽ ላይፍ ባዕላኮ ኤክስፒሪየንስ at the end of the day your life will be experience so እዚህ እንድሕር ኮይን እምነትና እንታይ እዩ ከተጽዕኖ ዘለዎ እምነትና ኣብ ውጽኢትና ኣብ ህይወትና እንታይ እዩ ተጽዕኖ ዘለዎ ናተ ኣብ ውሽጥና ዘሎ እምነት ኣብ ኮንፊደንስና ኣስተዋጽኦ ኣለዎ ሓደ ነገር እርግጠኛ ኮይንካ ክትገብሮ ኣብ ትኽእሎ ፕሮጀክት ንሱ ፕሬዘንት ትገብረሉ ሚንስ and እርግጠኛ ኣብ ዘይኮንካሉ ፕሮጀክት ፕሬዘንት ትገብረሉ ሚንስ ማዕረ ኮንፊደንት ኣይትኸውን ዘይትዕዘውን እርግጠኛ ክትኮን ከለኻ ሰብ ክሳብ ዝረአዮ ኢኻ ኮንፊደንት ትኸውን something is behind him ዝኾነ ነገር ኣሎ ታይት ኣማሚንካ ክሳብ ዝብለካ ኢኻ ኮንፊደንት ትኸውን unless ክገብራዶ ክሓድጋ anyway ክነግሮ ግን ቀሰብ ኢለ ክነግሮ ከኣምነላ ዘይከኣምነላ ይኽእል እዩ ሙሉእ ንሙሉእ ኣነ ከምዚ ኣመንኩላውን ክዕዘብ የብሉ ዋላ ክትብል ትኽእል ኢኻ and ከምዚ ዓይነት ልመና ኢኻ ትልምኖ ቅርሺ ደልየ ነይረ ንባዕልኻ ዘይኣምን ከሎ ማንም ሰብ ከኣምነካ ኣይኽእልን ስለዚ ኮንፊደንስካ የውርዶ እዩ decision making process-ካ ኣብ ባዕልኻ ምትእማን ተዘይፈጢርካ ኣብ ትኸዶ ዘለኻ መንገዲ ክላሪቲ እንድሕር ዘይብልካ and ንሱ ክኸውን ከም ዝኽእል ተዘይተርኢካ ነገራት ውሳኔ ኣይትውስንን እምነት ክህልየካ ከለኢኻ ፋስት decision making ያበጠ ይፈንዳ ዝብል ውሳነ ክትውስን ትኽእል ባዕልኻ እርግፀኛ ክትኮን ከለኻ ኢኻ ከረጅ ተበግሶኻ ሓደ ነገር ዘለካ ሞቲቬሽን ጸኒዕኻ ናይ ምስራሕ ዕድልካ ትረኽቦም ውጽኢታት ኣብ ህይወትካ ትዕውቶም ዓወታት
توسدهم ريسكتات توسدهم حلافنتات أب زهلوك ريليشنشيب أب leadership quality خا أب financial growth even though in your health أبزيهم كلهم زلك استواصل minimize يقول بخالي أبهلا زيهم كنصرح خلنا دمو أبي هوت كنا مزجون ندل اللوطي مسرتها ونقراتهم تخوت الوطة زدلها تأيو قد موقعنا جنزب ديس أجمكا تعنا ديس أجمكا ريليشنشيب ديس أجمكا هوت دي خد ديزاين غير كا زخونه سب دي خسئلكا نسنو مخان دي حتسعر لها باتي got to believe تام نخت كلنيك خون كم زخل تزي كوينو confidence يلي وساني يلي تبعت يلي صنيعها مسرح يلي وصيت يلي نيتورك خدخوم يزخون خاطنا تطراطركا تسرحو نيتورك دكامايو ليدرشيب كا ويكيو ناتطراطركا من كتمرح financial growth يلي كاوي خمص and at the end of the day superior knowledge inferior result leads to confusion and frustration which means you disturb your health تدل يوم نقرات بزحات يوم كتعوتهم كم تغلي تأمنن finally تعوتهم من موداتهم سبع الخط باس من يوم تباسو خن رأينا سلازي مخال أبيني أب تجرايدو من تسدو تقوي تبكي تمارتو اللي تغليها حقي زيهم challenges يوم لعليهم جينا وش تخزل أمنات ناتكا challenge the same situation كل تسوات معري impact شاب زي جوروه most importantly أوشت أمزل أمنات نيو علوم تزعبي challenge سلزوزي تايزو دلو you can't escape from the prison if you don't know you are in one السربيت بعلخا مخانكا كساب زي تردئكا and نزي aware notice كساب زي جبركا كابز السربيت زي كتملت أي تخيلني and ناتنا تزعبي السربيت تأيينا نلزلنا تأيو limited beliefs دخم أمنت واحد أمنت so زويد تغير من مزغير نجار أيهل حلمي قميتنا هنا ناتي حلمي تقرأين من بار متشوت مقباري تقرأين من بار متشوت مقباري حلمي لأن مزرع عمتي ودي إلي نمنتاي كجورو يخيل دا يخيلن أمنتي وحدة نيرو حزم مزرع جميرة له أو واحد سنة بيانس واحد سوي تعزني لي يدقاقم له أمنت خوني زي سيستم سلاز خوني دقاقم خلله ريل أمنت ديفلوب خون كله أب ستاديوم كزاروي مخنياتهم كلير سلا زي نورنا أي عامنا نير حزي it becomes clearer أبزيني بتعمل جرم مثلي it's all about belief زوز هون زي أب حدا تاريخ كما إذا قرب حدا قلعة زجزف زهون تايز بهات حرماز بخمس نيش تجمد تأثيره يريئه and نخاو عميز لسب انتي بزي أخمي جيري السر زي أسخمي بتسوا زي خد زي جزفي حيالي بتسوا خدي خلني يريو انتي بتسوا زي خيد تحوين إلوه يا أنا أشتي إنهالو بزا جمد زي أنا أسرم نيرنا أنكرتات زي اللو نهالو جنا خي جزف نهالو إن شعب بزح جزء أمز مكر نيرم كبتسوا بزح جزء وديقهم بزح جزء تسيهم بزح جزء خبتسوا فتينا ميم جن شعو لعل عقمهم يعني راه and أمينهم تقبلهم زجمد زي مبتأس عين خيلن مالتي له زجمد زي مبتأس عين خيلن هنا مخاط مكرهم وبزح جزء شعود لعل عقمهم نيرا زان إيش تجمد زي زم فاينالي زجمد زي مبتأس عين خيلن لهم أمينهم حز خندزي مسكونه بزا جمد زي تأثيرهم دوي لهم يوعلو أزي أب حد هيوتنا زقات أما تاريخي قلعتنا هلنا حدا قتا هايلنا نسمع نيرا
قلعتنا هلنا زنكا نجار كله خنك زبهال نجار كله خنبل زحتت نجار كله خنحتت عين هكان عين سلطان عين فرحن يولني لنا عين سكة في النيرنا شعوب بزح بتريا بانا عريفه بزح سب سحيقنا بزح سب كوركي منا قصيعنا بزح كساراتات ونقطي منا نمنتاي شعو نو زبلت انشار زي فترنا سلز نبرنا كقاوم زخيل رتعو خوينو كرد زخيل مننت سلا زي هنصنا زنبري حز نغرات تغيروم كندزي حرماز زي خازلها بيسب اب كيد امنتكا كندزي حرماز زي حزم خازلو ليميتد بليفس كندزي جمد زيهم ግን አሚና ተቀበልና ያሚና አነ ስለዓወት የዘ ስልጠን ክትዕወት ተኾንካ ጽቡቕ መንግስቲ ክህልሎ ትዕወት ተኾንካ ፋይናንስ ክርከበሎ ኢንቨስተር ፋይናንስ ገብረካሎ ባንክ ክልቅሕካ ክህልሎ ጽቡቕ ስርዓት ፖሊስ ወዘተረፈ ክህልሎ ትዕወት ተኾንካ ዝኾን ወዘተረፈ ዝብል ፓተርን አቕሚጥና እዚኦም እዮም ቶም መናእሽተ ገመዳት ንሕና ናብ ንደልዮ ከይድ ዝገብሩና ዘለዉ እንተ ትኸስርሞ تسبرامو تنخ أمو خريكاي غيركايا نتهالك استخوركم كايو خوركم كله لو مو خوركم زي ولون غزي ازيف خوركم خمزلو فريحه تقبل كاي ما خيد زلخ سلازي حز زلو وحدي امنتاتنا قدم مستوعال جنا نو مبال نسوات مردا حبريتا محاب جاستيفاي مغبار ابزين خلل غزي تدغاغيمم زتنغرونا أبقولي بمعدا بسحق أبقولي بخورا بقصعات زتنقرونا ليميتد بالليفس لك خمس حرمازي أسيرهم حزبنا له سلازي إذا قمت زي تزيبت إسكايو إذا قمت حلمي ترقم يقول مخناتهم زلو إمنتك تحزلو وصيتي هيبك حزلو وصيتك ناي زلو إمنتكاي سلازو وصيت غير تخوين امنت كاي كير امن زل امنت ابعلخا اب نغرات تريل نغر يقير سو انا اشتي جمدات اسيرومنا نيو تخوينم تمنا اشتي جمدات نبطسهم ارسنال نصا نوص we have to develop our belief system نلوطنا امنت وسانا ايو حز زلنا امنتناتنا يكونن ካብ ከባቢና ዝተጠራቀመ እዩ ግን ሃናፃ የሆነ ጋጣም ኮይኑ ዝተሃነጽናሉ ኢንቫይሮንመንት ትንፈልጦ እዩ ስለዚህ ሃናፃ የሆነ ስለዚህ ሓፂሩ ሒዝናሎ ስለዚህ ታየለና ቶም ናትና ውስንነት ዝሓዘሎም እምነታት በጠንካራ እምነታት ሪፕሌስ ክንገብሮም ክንክለለና አነ ዝቃል ዚ በደንብ ክገልጽ ከለሁ ናይ ሽመት ጉዳይ እዩ ገይረ ዝወስዶ ቅድም ታይናውልክ ነይረ ብዙሕ ድሌታት ኣለካ ግን እምነትካ ውስን እዩ ስለዚህ ተዓውተን ብዙሕ ድሌት ውሕድ ውጽኢት ናብ ምንታይ ይወስድ ናብ ኮንፊውዥን ኤንድ ፍራስትሬሽን በኻልእ ባህላ ኣብ ውሽጥና ክልተ መንነታት ኣለዉ lower self small self or higher self ዝበሃል ሰላም ክቡራትን ክቡራን ሳክሰስ ሰሚናሪኩም አምክተታል ትርከቡ ሳክሰስ ሰሚናር ኩሉ ግዜ በሰዓት በሳክሰስ ናይ ህይወት ክህሎት መሰልጠን ማዕከል እናተዳለው ዝቀርበልኩም ስለ ህንጸት ዕውት ህይወት ዝሕግዙ ጥባትን ልምታትን እንስልጥነሉን እንለማመደሉን መደብ እዩ ኣብ ሳክሰስ ናይ ህይወት ክህሎት መሰልጠን ማዕከል ትግራይ ንምንባር ምቹቲ ንምግባር ዝሕግዙ ዝተፈላለዩ ስልጠናታትን ናይ ቢዝነስ ትካላት አምጥያሽና ንርከብ ኣብ ስልጠናታትና ኣብነት አይሾም ትካላት ንምስታፍ ከምውን ስልጠናታትና ኣብ ትካልኩም ኣብ ወረዳኹም ኣብ ዞባኹም ንኽዳሎ ንምእዛዝ ኣብዚ መደብዚ እንተ ዝቀርብ ትብልዎ በዓልሙያ ንምጥቋም ከምውን ኣብዚ መደብዚ ምህርትኹምን ኣገልግሎትኩምን ንምልላይ እዚ መደብዚ ንምሕጋዝ ኣብ መቐለ ኣብ ዝርከብ ቢሮና በአካል ብምምጻእ ማለትውን ኣብ ሮማናት አደባባይ ትምህርት ቢሮ ፊት ንፊት አብሲኒያ ባንኪ ኣብ ዝርከበሉ ህንጻ ኣብ ሳልሳይ ፎቅ በአካል ከምውን ብስልክ ቁጽርና 0942555511 ብምድዋል ወይውን ብኹሎም ብሽም ትካልና ዝተኸፈቱ ማሕበራዊ ሚድያታት
ኮሜንት ብምሃብ ኢንቦክስ ብምጽሓፍ ክትረኽቡና ክትእዙና ክትናገሩና ትኽእሉ ኢኹም ንዑ ትግራይ ብሓባር ንምንባር ምቹቲ ንግበራ ትግራይ ንህነጻ ስሞል ሰልፍ ዋና ዓላምኡ ንዓኻ ፕሮቴክት ምግባር እዩ ችግር ከይገጥመካ ምሕላው ብኻልእ ባህላ ፓራዳይም ካይ ፓራዳይም ባይ ዘ ወይ ስለ ፓራዳይም እንትነውግዕ ፓራዳይምና ዋይዝሊ ዲቨሎፕ ዝኾነ ኣይኮነን እምበር አውት ኦፍ ፓራዳይም ለ ክንኮን ኣይንኽእል ኤንድ ኦል ፓራዳይም ለ ሕማቃት ኣይኮን ፕሮግራም ናይ ኣእምሮ ፕሮግራም ኢና ነውግዕ ዘለና ፕሮግራም ክትኮን ግድን እዩ ፕሮግራም ዝኾን ካሉ መንገዲ ግን ትክክል ኣይኮነን እዩ ቲ ወግዒ ክሻብ ሕዚ ፕሮግራም ዝተገበረካሉ መንገዲ is called paradigm እሱ ሓደ መንነት እዩ ታዩ ዝደሊ ትፈልጦ ቦታ ጥራሕ ክትከይድ ትኽእሎ ጥራሕ ክትሰርሕ ሴፍ ዝኾነ ሙኮራ ክትሙኩር ኣለኩም ሓቂ እዚ ጎመን በጤና ዝበሃል ዓይነት ህይወት ጎመን በጤና ታይማቲ ጎመን በጤና በትግርኛ እስክተርጉሙ እዚኣ ጎመን በጤና ህራስካይ ቁራስካይ very much thank you ህራስካይ ቁራስካይ ጎመን በጤና የላይ ድሕረዚ ህራስካይ ቁራስካይ ዝደልዚ ንምንታይ ተህራሲ ቁራሲ ጸገም የለይ ናብ ጽባሕ ተብጽሕካ ያ ዘይትፈልጦ ቦታ ተኸይድካ ግን ከይትኸስር ሰባት ከይስሕቁኻ ዘለካ ክብሪ ከይትስእን ከይትጋጌ something ወንጀል ገለ ከይትዓቲ you know ዘይትፈልጦ ነገር ኢኻ ክትከይድ ክትልወጥ እንድሕር ኮንካ ላይክ ሕዚ ሓደ ተቆፂሩ ዝሰርሕ ሰብ ተላዒሉ ቢዝነስ ክጅምር የተይሉ ስድራኻ ክትብትን ከመይ ጌርካ ኣታው ክሻብ ዝመጽኸ ሎሚ ቢዝነስ ከመይ ጌርካ ስራሕ ትግራ ወዘተረፈ ዝብል ድምጽ ዘሎ your small self እዩ ዓላሙ ንዓኻ ምዕቃቢ ምድሓኒ ግን ድኻ ተወልደ ንኽቕጽል እዩ ዝገብር ራሰይን ቁራሰይን ይዝመርጸለይ ስለዚ ዋ ቅድም ሕዚ እገለ ወዲቕ በዚኣ ኸይዱ እስኻ እውን ዚኣ ሞኪርካ ነርካ ከምዚኣ ተወቂስካ መዓት መርትዖታት ተቕሪቡ ኣፍቶም ዝፈልጦምና ክሳብ ሕዚ ዝለመድክዎም ነገራት ንኽእሰር እዩ ዝገብረኒ is very smart identity this small self እዚ higher self ደሞ ካሊእ ድሌት እዩ ዘለዎ no life experience እዩ ዝተፈጠርካሉ ዓላማ ኣሎ ከምዚ ንእሽተይ ኮይንካ ክትሓልፈ ይኾንካ ይተፈጢርካ just expand ግበር ሓድሽ ነገር ሞክር ሓድሽ ቦታ ኸይድ ሓድሽ ሰብ ተፋለጥ ሓድሽ ኔትወርክ ሓድሽ ሓሳብ ሓድሽ ፕሮጀክት ሓድሽ ምዕባለ ሓድሽ ኣነባብራ ደረጃ ድማ ይብህግ እዚ ተዊ ብጣዕሚ ደስ ብዝብል ኣብ እምነት ወይ ከዓ ናይ እምነት ሓይሊ ኣብ ዝብል እዩ ሂብና ንእሽተይ ሞራል እስኪ ሃብለይ ብጣዕሚ ደስ ዝብል ካብ ተዊ ብዛዕባ እምነትና ብፍላይ ካብ ህፃንነትና ተሰርሕናሎም እምነታት ክንደየናይ ኣሲሮም ሒዞምና ከም ዘለው እዩ ናነገረና ጸኒሑ ኣነ እውን ንሱ የና ሳላሰልኩ ጸኒሐ ኩላና እውን ኣብዚ ዘለና ብፍላይ ተሐዚናወሎ ነበረ ፕራክቲስ ትገብሮ ተለና በተደጋጋሚ ክንመጽእ ከለና እዩ ቲ እምነትና ናይ ዕውትነት እምነት ኮይኑስ ህይወትና ክቅይረልና ዝኽእል ላብቲ ህይወትና ቀይረልና ዝኽእል ከሰጋግረና ዝኽእልና ኩላና ካብዛ ሕዚ እያ ትጅምር ከምዚ ዓይነት መድረኻት ክንመጽእ ክንሳተፍ ወሲና ክንመጽእ ኣለና ብፍላይ ከዓ ከምዚኦም ዓይነት ስልጣናታት በተደጋጋሚ እዩ ከም ተተወይና ኣለነረ ንሕና ከም ሳክሰስ ናይ ህይወት ክህሎት መሰልጣን ማእኸል ስፔስ ኢና ፈጢርና ነና ሰባትስ ሓሳቦም ክእለቶም እምነቶም ለ ክተኽልሉ ዝኽእሉ ስፔስ ኢና ፈጢርና ዘለና ከም ተቀድምና ኣለነረ እውን ብዙሓት ሓሳብ ዘለዎም ተመክሮ ዘለዎም ናይ ህይወት ብዙሕ ተመክሮታት ዘለዎም እውን ሓሳባት ሰባት ክትጥቁሙና ትኽእሉ ኢኹም ማሕበራዊ ሚድያ ኣለውና ሳክሰስ ናይ ህይወት ክህሎት መሰልጣን ማእኸል ሳክሰስ ሴሚናር ኢልኩም ሰርች ምግባር ቤተሰብ ምዃን ትኽእሉ ኢኹም ብፍላይ ከዓ ከምዚኦም ዓይነት ናይ እምነት ለውጥታት ናይ እምነትና
ፍላይቶም ኣሲሮም ሒዞምና ዘለዉ እምነትና ክንቀይሮም ተኾይና ኣብ ከምዚኦም ዓይነታት መድረኽ ክንመላለስ ኣለና ኢለ እየ ዝኣምን ኣብዚ ቤተሰብ ሳክሰስ እውን ኩሉ ግዜ ዝመላለሱ ከም መምህር ገርመዲን ንማሙየ እኒው ሓደ ቁርፀኝነት እዩ ዘርእየካ ማለት እዩ ምክንያቱስ ካብ ህፃንነትና ዝተኸልናዮ እምነትስ እሱ ኣይጠቕመና ኣሎ እንድሕር ንብል ኮይና እሱ ንምቕያር ከዓ ኣብ ከምዚኦም ዓይነት መድረኻት ፓርቲስፔት ምግባር ስለ ዘድሊ ከምዚኦም መድረኻት ነዋዓውዕ ክብል የደልየ ቴንክ ዩ ሳክሰስ ሰሚናር ላንማዓንቲ ነበረና መርሃ ግብሪ ነዚ ይመስል ነይሩ ብጣዕሚ ኢና ነመስግን ቤተሰብ